السلام علیکم گوری ون چینلا بیروگ والا یا اچم کلامی تو خزنما کیا آج کان عالمی وبا رای کیا پروگرام کرن کام کلمہ مقامی ڈاکٹر تو ڈاکٹر زیب صاحب سے علاج جلا کری ہوں ای کان وائرس تھی خطرناک وائرس تھی تسان اس طرح کہ ویکسین نان کے علاج نان آزما اپان محفوظ ساتھ ہوئی کہ ما کیا طریقہ کار اختیار کر ما السلام علیکم ڈاکٹر صاحب پروگرام میں تھے وعلیکم السلام ڈاکٹر صاحب تے میں بار دور بیات اساں کی وجہ میں کیا تشیپون تاکہ کاچ ہو گیا تے مائک پا بار زیاد دور تے میں شاہ گشت ان دور تے انٹرویو کرو گا کے مقصد اے تو چونکہ کہ پتہ تم مڑتی ہے کورونا بیماری سے تنما کیا سب میٹر فاصلہ لازمی تو مائی میں تھی کہ خورنا ہو یا تھا کہ یہ تھی میں خورنا ہوتا سوشل ڈسٹینسنگ این دوران ما کیا کتے ایک فاصلہ ما کیا اقدامہ بیوگ پہ کیا یاران میں تقریباً 2 میٹر ہو یا کم از کم 2 میٹر پہ گیا تو صاحب یہ ما کیا تے میشا این کھیر پا شوے ماسک شوائے تے بنا کھیر شید ماسک پا شاد تو کو اساں اندر کہ این بیماری ماتی کے بچ ہوگا کہ امکان تھا ہوں یار تے ما کہ عام خلق کی کنا کرو بگیاروں تم پایشلا ماسک شوائے تے کھیر شایا تے کہ تانی احتیاطی تدابیر تھیوں تم تس کریں آزما بچ ہو بیٹا اس نے بیماری تھی مو آس تائچو نہیں گئے دا بن گیا تھے بدن ای تھے میں شین میں تھی دیا کہ شین ٹیبلٹ شید آتا میں تھی انتی شید ٹھیک ہے چھے میں کہتے تھے دی میں تھے در شید میں دی تانی آنگے دی جو نزور جو اٹر دی ای میں خوری میں تھی دی خوروین ٹھیک ہے اصلا لنڈ مثالی تو متواس پتہ نگا دائی تھے بدن سوشل ڈسٹینسنگ پکار تھی تے ماگی پکار تھی مو مڑو زیادہ تر کلمہ کڑونی گیان تے کلم شدی با مڑو خلق لنگو مردان تھی صحابائی تھی پنڈے تھی ہر بائی تھی پنجاب تھی ویش تم ین مڑو تو تم مگی لازمی نہ کو بیماری ہوئی تا تے این پا ماگی پتہ نہ گام میں نہ تا لہذا این صورت ماگی پکار تھی مو ما تام با ایسولیٹ کری تے تام سے میران نہ ہوئے کوارنٹائن کری ویش کوارنٹائن مطلب اینو تو تام سے میران نہ ہوئے تم تھے سے میران نہ ہوئے بار کے تم مونیک دا ٹھیک ہے کامان رکوا سے کم از کم 14 دوست تم تانی لار شے دا تانی سگیا سا جو سا شپو سا چون دوست سے کم از کم تم میران مو دا تھیر مجلا دا احتیاطی تدابیر پکار تو اسمع علاوہ ڈاکٹر صاحب دی لیکن فرض کر لیکن یہ تو یہ اپن این مرض ما بچ سکتے ہیں کہ ڈیلی لیکن روزانہ یہ کیا طریقہ کار اختیار کرم متند این مرض یہ یا فرض کر مہما کیتے سمہما دیکھے خورنا ہوتے دیکھے اس میں حصہ میں نشہ جائی تو تسیں کر لیکن این پورا کوستانہ این خلق تو ام کے چھانکے پیغام تو ہم کنا کر دیتے کنا نہ کر دیتے بیٹا اس لیے بیماری تھی مون ما کہتے ہیں کہ 5% بون گوش کرو ما گیا تو لار تھی بارگنی گوس تھیر دعانی گو بارہ کیا کوشش کرو تھیر میں کسی کے منہ چلا سلام کیا دور تھی کیا ٹھیک ہے مو پیغمبری طریقہ بو دیگر تانی کارونی کہ ضروری کار ہو تو دنی کو زیر یا تو تانی تھیر 20 سیکنڈ کم از کم دکی نہ پو ہم صابن دے دوا نو تے بون کہ لار این لوکل این شے مچات اسپرٹ تھے او تھے ڈیٹول لویش اچھا نہ ساتا کی طریقہ پشام اندر تانی تھیر تو شکلوں تے کیا سر ٹچ ہوگما مٹ گیٹ کھیلوں تو بون کہ روٹین چاہوں تو تھیر دوال تے شکلیں ہیں ماسک تو بار کے نکواس کوشش کرو ماسک شا کامن فنگو شا تم بگارو یا کہ شاید یا تنی بو کھندے چلا تنی نزور بلا دمو صحیح فینگ صحیح کیا ذرا بار کے دی منوش کے خبر مو دے بیش فاصلہ انہیں کہ لازمی تمو کامن فنگو یا تن تیز شینش پا گیندا بار کے ستاس پتہ جراثیم چوتاس کے منتقل مو دا لیکن تنی سیلف پروٹیکشن لیکن 20 سیکنڈ گیر تھیر تو لار کی بار کے وہ نہیں کو دوشی کے بولوں ہوتا 20 سیکنڈ میں یہ سب تنی طریقہ تو رہنا سوال آئی کیا دے چلا دیگر اشلا کیا رہا اشلا کیا دے گیا یہ انگور اشلا اشلا ٹھیک ہے یہ اشلا تو کیا رہا اشلا کیا رہا بیش وہ جراثیم کھنا موئی دے چھے تھیر میں گیا ستیم آئی رہنے کی چوئی تا ڈاکٹر صاحب این بوتل ما کہ این کا سینیٹائزر تو سینیٹائزر اس کے منن فرض کرائی ملا نوان ماس اتشی طریقہ کار تاس پا پشاو ما تاس چاہی مائی اپون کے چوار آس تقریباً این بوتل ما کیا تو اسائیں کیا یہ دو ڈکن تو دا آس تو اسپریٹ تلائی
ठीक है ते दी a letter to am u ही नहीं ते accord या दुई to am डिटोल तल बस आई छा लॉरेंस सेन आयो सैनिटाइजर हो क्या जो क्या अस्ता बुनाई थी मोटो नीर टेमा तसो क्या या आके आके मानो क्या अस्ते तम ई मरसमा अपन पैसा तो ये कर ते दिखल एक पैसा तो ये कर मोड़ो तम की छात के तजवीज़ तो हो तम क्या ना करते के बेस आज को मत तकरीबन दुई थी बा म विजिट की मर्दान थी वो गैस मंगात थे खास कर क्योंकि समझो सोई मो रिस्क ये इलाका तो तन थी वो गैस मुड़ मुकड़ पर आवन तो मो क्या जो तकरीबन 80% आबादी मो बुने थी पंजाब थी तुम बहु क्या तम लिहाजा हुकूमत पर तुम नरबे म पत अतेक माथे इंतजाम न गुमारटी था तुम उ क्या को मुतम के बोई दरखास्त तो मु ये बाया खले के बाद दरखास्त तो मु तनी लार थी कम अस कम चून दोस्तम क्या से मिला मो दा थेर मेर मुचला दा ते न तम की कम चोद नहीं तम अपन के छोड़ दा तो ما باش در نه تلقي موي كلام لوگ علاقته ان مجي خدا نگر اكي زياده دي لگا ما مصابت كلام غرق وما خطرته بار مر بنگری ڈاکٹر صاحب ما بار کیا از دکیر مو کتے کا گوری جبا بیرو گولا تو مو مقصد اشیوں ما این مرضاں والا سا اپان پو کرائے تے ماہر سے ملا ہے ڈاکٹر تو باقاعدہ این ہسپتال مکمل اس کانت تو الرٹ کے تو این مرضمات کے بچ ساتی ان موجبہ ما کے کا احتیاط عن طریقہ اشتاس پشائی امال لرن تو معذرہ کے عمل کری تے اپان پای مرضمہ بچ ساتی تے تانی دی جو پای مرضمات کے بچ ساتی